جئي جهوليلال دوستو منهنجو نالو ميتالي جتواڻي آ ۽ اڄ مان توهان کي هڪ آکاڻي ٻڌائيندس آکاڻيء جو نالو آ بڪ بڪي ڪمي ڪهڙي ڪمي بڪ بڪي ڪمي ته ٻڌو هڪ تلاء ۾ هڪ ڪمي رهندي هئي هن ڪميء جي ٻن هنسن کان دوستي هوندي هئي ٽئي ڄڻا هڪ ٻئي جي ڏک سک ۾ هڪ ٻئي کي ڪم ايندا هئا. هڪ سال تلاء واري ايراضيء ۾ برسات نه پوڻ سبب تلاء جو پاڻي ڌيري ڌيري سڪڻ لڳو. حالت اهڙي اچي ٿي ڪي ڪميء کي پنهنجي ٻن هنسن دوستن کان مدد وٺڻ جو ويچار ڪيو. ڪمي هنن کي ٻڌايو ڪي هن تلاء جو پاڻي ڌيري ڌيري سڪي ويندو ۽ پاڻي جي اڻهوندي سبب سندس پران پکيڙو اڏامي ويندو. ٻئي هنس چيو، ڪمي، اسان تنهنجي ڪهڙي مدد ٿا ڪري سگهون؟ ڪمي چيو، توهان کي ڪا ڪائي مضبوط نوڙي يا لڪڙيء جو ٽڪر ڳولي اچو. نوڙيء جا ٻئي ڇڙا توهان هڪ هڪ ڪري پنهنجي چم ۾ پنهنجي پنهنجي چم ۾ مضبوطيء سان پڪڙجو ۽ لڪڙيء جي وچ واري حصي کي وات سان پڪڙي مان لٽڪي پوندس. پوء توهان مون کي ڪهڙي اهڙي تلاء ۾ پهچائجو، جتي ڀرپور پاڻي هجي. ڪهڙي تلاء ۾، جتي ڀرپور پاڻي هجي. ها! ڪميء جي ڳالهه ٻڌي ٻئي هنس کلڻ لڳا. ها ها ها! هن ڪميء کي چيو، ڀيڻ! تون جيڪو چئين ٿي، اسان تنهنجي لاء اهو بندوبست ڪنداسين. پر هڪ ڳالهه جو اسان کي ڊپ آ. ڪمي پڇيو، ڪهڙي؟ هنس جواب ڏنو، ڀيڻ ڪمي، توکي گهڻو ڳالهائڻ جي عادت آ. جڏهن تون لڪڙيء جي وچ واري حصي کي پنهنجي وات سان پڪڙي لٽڪيل هوندينء ۽ اسان مٿي مٿي آسمان ۾ اڏامندا هونداسين، تڏهن توکي ڏسي، تڏهن توکي اسان سان گڏ ڏسي هيٺ ماڻهو طرح طرح جون ڳالهيون ڪندا. جنهن کي ٻڌي توکي ضرور غصو ايندو. ۽ تون جيئن هنن کي جواب ڏيڻ جي لاء پنهنجو وات کوليندينء ته وڃي هيٺ ڪرندينء ۽ مري ويندينء. ڪمي چيو، دوستو! مان توهان کي خاطري ٿي ڏيان ڪي مان پنهنجي پاڙ تي ضابطو رکندس ۽ بلڪل نه ڳالهائيندس. هنس چيو، جيڪي تنهنجي مرضي. ڪميء جي يوجنا موجب ٻئي هنس ڪمي کي ڀرپور پاڻي واري تالاب ۾ وٺي وڃي رهيا هئا ۽ هي عجيب نظاري کي ڏسي هيٺ ماڻهو طرح طرح جون ڳالهيون ڪرڻ لڳا. ڏسو ڏسو لٽڪندڙ ڪمي ڏسو، هو ٻئي هنس ڏسو. ۽ پنهنجي بڪ بڪ جي عادت کان مجبور ڪمي پنهنجو ضابطو وڃائي ويٺي ۽ جيئن ئي ماڻهن کي جواب ڏيڻ جي لاء پنهنجو وات کوليائين ته وڃي هيٺ ڪري ۽ مري وئي. دوستو هن آکاڻيء کان اسان کي هي نصيحت ٿي ملي ڪي پنهنجي ڪي پنهنجي ڪي ڏکي وقت ۾ پنهنجي ڀلو چاهيندڙ جي ڳالهه ضرور مڃڻ گهرجي ضرور مڃڻ گهرجي جئي جهوليلال.